مان نا کری اے رب تو ڈری تے کھول اندر دیوار ایک دن وجنا موت نغارا وٹر جانا بندے آ کر تیاری تینو قبر اڑی کے او تینو قبر اڑی کے بندے آ کر تیاری تینو قبر اڑی کے او تینو قبر اڑی کے او تینو قبر اڑی کے او تینو قبر اڑی کے برے پیر تو سایو حادی صاحب تو سن تو برا پیر کوئی نہیں يا Give me
ਬੰਦਿਆ ਕਰ ਤਿਆਰੇ ਤੈਨੂੰ ਕਬਰ ਉਡੀ ਕੇ ਓ ਤੈਨੂੰ ਕਬਰ ਉਡੀ ਬੰਦਿਆ ਕਰ ਤਿਆਰੇ ਤੈਨੂੰ ਕਬਰ ਉਡੀ ਕੇ ਓ ਤੈਨੂੰ ਕਬਰ ਉਡੀ ਕੇ ਓ ਤੈਨੂੰ ਕਬਰ ਉਡੇ ਦੇ ਮੋਢਾ ਚੁੱਕਦੇ ਤੈਨੂੰ ਪਏ ਦੇ ਮੋਢਾ ਓਏ।